ضعف تساف داوت سلطة يدوري وسيد شخيدي سقنا وستا فوسنا وذا فروري وسيد شخيدي سقنا وستا فوسنا وذا فروري وري شطح وري سلولي وري تاوي نساوي ورورو ما يجلي ذوي لنتي غيركي ورورو ما يجلي ذوي لنتي غيركي وري شطح وري سلولي وري تاوي نساوي أمو قلنا وفوسقنا ورصي مسدس مغلي فورورو يفاد عفتا سافت والسني كان غيوكي وسيد شقيق ويعدان ما يلا يصب نغيولي فورورو ما يقلي ذاوي لندي ذكركي ورورو ما يجري ذوي لنتي غيركي وسيد شقيق ويعدان ما يلا يصوب نغيولي أمو قال لي ضغف طرون في طيس سوالا كل شي أمو قال لي ضغف طرون في طيس سوالا كل شي يترجى يغلي يطيش هادي سكت يسوسمي ورورو ما يقلي ذاوي لندي غيركي ورورو ما يقلي ذاوي لندي غيركي أوينا يدي عدان أرفس يطيك ذا سوا أدثوالي ضاموسنا ويسكذن ذق طليسان أدثوالي ضاموسنا ويسكذن ذق طليسان يتشي سوالدي ومعروف ورورو بوي بريزان يتشي سوالدي ومعروف بوي قريزان اسمي ذا سف كان وسان يثدو ذيك النوان فرورو ما يقلي ذاوي لندي غيركي فرورو ما يقلي ذاوي لندي غيركي هاثنا باك بلس 5 هاساني ينغد سي كو تي كونفيكسيون ها نا يوريك ربي ما يدي نض سانتو روغارد باس سانتو روغارد نو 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 كيني ما يدقر ذاك يجي القران يدي قال كي النظام وقيدو غور القران يدي قال قاتلوا المشركون النجاسون تسلق فاثين الرقمات تمح قرانيث يعطوا الجزية عن يد وهم صغراء صغيرون إثم خلف ضاف القرآن ناقينك كتشيني هكا القرآن ناقينك هكا يعني تبغيض يدفقنا باللي كتشيني
خير القران خير من الله. دوا كيدو هورين كاباك بلوس 5. القران الزرد راه شويه نديس تسردي مانيك تغرد تسردي مانيك تسناو اشو أثن القضاء أثن أقامو أثن أقامو مثلا القض شو كتو زمير ضرب دروح ذاك يا تقلب دروح ذا سين نظام دعدي ضن سين نظام ثبورث وكتقوم راه غادي تسقس تقلب دعدي سين الشقايق إني ما بنادم إني ما بنادم كتشينيو باك بلوس 5 أكن تمس الور وكاديك يا انا كل ذي السيريد ما تفهم ما تفهم سي السيريد ذاك روحوا تستعفوا ما داير كاينين غير مسلاس نتمسلا غير باك بلوس 5 خاص يكون فريمون وحدي روحوا تستعفوا ما في المسلا غير باك بلوس 5 ها تاع باك بلوس 5 تاع مي تاع عندي الاول غيك ماشي تيدا شوك تغرد كشيني باك بلوس 5 تاع تصير فاكولتي دو ميديسين تاع تصير يونيفرسيتي كشيني 5 سنين تاكوت وايد دي بروفيسور حفظناك داش لا تيماتيك داش لا بروبليماتيك داش لا سانتيز لونتي سانتيز تحفظنا كيف كتستخدم ذاك الروح ها ملي هكذا كومون رياجير فاس ان بروبليم ها سي بات كي تخدم ما دافضي مانيك دي الضيق ما دير في المخيك ها ما دير في المخيك مانيش دي الضيق امشي كي قاد يخدم حفظنا كنا حفظنا سلم ذاك نوك سلمذنا راه ناخذ الاستعتاع دروح لا سيغا وتستعتوع تنوي راك كيدي صح الاستعتاع كودي نو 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 ذو كاوا الا قتيلض كلار اي بريسي ها تربي بارا في الليل وتتكلي خير في الليل غادي زعما زعما لا مورال زعما التربه زعما تخدم ذاك اللي زعما tu vas m'humilier زعما مسكينه هي هو ترقمض زعما كشكا زعما نو سا نباسرا با جو طوميرد مثلا عرفتينا مثلا نوضو لي غادي كونيكسيون غدا حبيب ديترومب جو نو سوي با لا بور فير دو توا مون امي سي غير مدوكل سي غير الحباب سي غير مولان ماشي ديك الشارع غدا مداكل اوكي ولي غاد كان باش كي تساكوير وهذاك كيكسا والو ماشي كيكسنا والو اشو ديم ذني وكنت تعاشد دي تدرتيك وكنت تعاشد راني انت تبيض شلا قبايلي يبا مدوكل نينك لهنا كيتواليني دا غيولا تي طابتي تورا كي نبدا اشو مازال ارجع تزرد مثل هذا هدر تاك تمسلاين النكاح مسألة قابل تنسلم ثلاثة تنسلم تتمسلايا في النكاح تتمسلايا في شي شو تتمسلايا في ذمن تتمسلايا في وين سا توا ويثا كلنا غتجي ثا كلي تمسخير لا وتستخدم ليبوكريزي تصبو هلان ما يتزمير داري ماني كتستعتو هذا كلي زعما ليس طومبي بلا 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 زعما تسخدم كلي ديتيرميني كلي وكلاخ تنباسرا با كودي Il y en a ceux qui ont essayé d'utiliser ce genre de langage, ce genre de... Hein, ça n'a jamais passé. Au contraire, ferme ta gueule. Hein. Bac plus 5, bac plus 7, bac plus 10, ferme ta gueule. Bah, bien sûr, ferme ta gueule avec un manque de respect, non, mais métaphore, parabole. Ferme ta gueule, soussem, tais-toi. Soussem, مسلايا فاين نظن. تمسلايا تنسلم تاكودي تنسلم كي نجي في الضروه وبيت تروحوا كتغزل مساقرو وكتجا غير غادا تكل سكوراطيو نو وازلم وتساقرو ماشي مع ثلاطيو تاتوثو نو ما الا ثلاطيو تنسى تقليض تفض تمسخير هذا ما قول داك الشيني هي قرا غير يمدان روح حديد داك السالين يناض نواد مذهبينك نوك كتشيني غور كيدين دا قرانيا قراني ترى كرشوني ديريكت كاستوا جي با بزوان توا لي قراني تهني غاوندا يجي سوز زكلا سو قران غور كتزيد يتسيولط خاطر كشيني و شاك ديني حليل اخر وكذا قلنا ظن ولا كتش تقليب ضد شكون تضد زعما شكون في القران دا الله ومن بعد كي تستقسمنا المتطريانات دير طابالي القران وتزيد شويه ندير القران وتزيد شي واحد بلا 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 لا هي ديك وين اريتي ثورا كاين اذا نشتاقي قد شاكي جو سوي ان بو ديريكت اكود ولا ساكي ايوا كان سي بون سي لا البول الساعه قد تخدم هذاك التهرون دي كومونتير دو بال بلا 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 يخدم الا قد تغارض الفقه الاسلامي حتى ذاك الفقه روح حديث
راح ويد سعيد الجوهري ويد سميس بوالم جوهري يريد كومونتير يون انك كتمسلي ذاك الجوهري الا قد تغرض سيونس اسلامي واحد دودا كودس ارنود باباك واحد دودا كودس ارنود تيمات واحد يلا بوطاس كيدول ما يدكش شكل الجوهري كان نروح من الدروس. الور اش نسيولي ولتمثلنا غاكي ومن بعد تولى ولتمثلنا نضنا ناس نسيول ومن بعد الا مثلنا ناس نسيول ها انتو كيم داك. الو ازولي ولتما ازولي السم ازولي جماعة ازولي وثمثنا نعاود كدي تمحسسني كافري وناقيوك عندنا الليل اسيقون بسي جوا اسيقي الجماعة المباركة ونقلو نتسندو نقول نقيد شغل هموم لاش انت معاكي درمي الصباح كنروح غير خديم فوك غدا خديم وفي غدا جوا داغني يبدا اثن داغني اقلع داغني ندد داغني نكمل يدك داغني فهمتي انا عليهم نعمل نجنو النسيانة نشبول فوالا ونجنو النسيانة كقات نشبول كي يصفي 10 بعد 10 يتفرغ ايوا نشتاقي اللي غروح غما من كي نروح غتزالي تروح غادوق بريد ساعه تمدوك اللي كوف غاري بغات هي وين تارو بريد كي تزالي فيتو مي هكا راه شوف دير كان كي مي صافي 10 ديسان كي سوق صغازن جماعة العمرية تشري يدسن فمغرا غيك ديني غندا ولا شتلان سنو تبدا غير دينا فقني وكلي زرانوك صافي 10 دو سا وتنتسريحي غالا مم الريحة وتنتسريحي غالا يرنو انا كني تيدقارا توجور يقيم كان كثوره تحتي فين كانت كميل كان شطو حاجز ندقي من اما الجوهره كي اما بوزري كي استحال كان مكان بوغ ريكيلار فيروز ميرنيرا دونك تكميل كانت تافونسين كانت تسحب نشطح كان دار نسن اجردو عنسن سينو كفايه سن رصاص كفايه سن البارود كفايه سن مثلا ما ثوالي وزيغا ثغرد شي تعرف كيميني وي غير تعرف جمي تخي بيان تعرف في الفصحى ثوالي لا بيبليكاسيون انسان جوهري ها جو لي بيبليي سور مون مور وي ودرت ميم جو لي بارطاجي ميم وي ثوالي الور يول الدكتور اسمه مانيس دكتور بوعلم جوهري سبيسياليست دي تنسلم ذي الدين سي سون دومين سي سون تيران دو جو ثوالا ذا شي يتمسلاي مي سي ميديوكر venant d'un docteur soi-disant en sciences islamiques مين اثنين ما اوبليجي انت غير كناري يخدم ما من كاين يوسدن كاين كثوره بون تطالور كاين سبيغ كان بدل كان شطح سوجي سبيغ يون ان كوليك دو ترافاي على دوموندي ريونو باتيسي تنسي تخدم ان جاتو درابو يمزيغون الناس الحرام ذعرف ذو ثمرت ذو شلاغم نورمال يباو يسعى شلاغم يسعى ثمرت نورمالمون ديجا نتا تاعنا ميم با مدن فلاس اللي غاتزور شو سنين عاس يمكن نورمال ديجا ينس بوز مي غاتشا ذو الحرام تشغل كاينه تصبر كتيني هنايا سلا كوليغينا تنسى شكي تو بو مفيغ وكي درابو ياكي ماشي الدرابو الماك لوطخ فوالا الناس كاين انا ما نديرش فرشا كيناس نو الناس واكي كومون إلا دي اون عرب الناس عالم تاع الشيطان فوالا الناس واكي سيدي تخك الشيطان الله يهديك الناس روح هاد السفر اشو السندي راني راسك تشيني كدا قنا تحضر السفر ديماني tu as 35 ans ترنوض ودي قيمه راك تقرب الوقفه كنا روح تشضت الزهوره في يمينك تولي الدوني فيه إنات وجد عالم تاع وجد ديز الشيطان كوا افكار الشيطان هذه من افكار الشيطان الشيطان كميد يسنطقن فوالا شغل الشيطان كميد يسنطقن الناس هذه افكار الشيطان اللي غاس كومون افكار الشيطان ينذب الحرام يمكنني الدماء الخدمه انك انا اتقن عملي
باسكو ربي الله وصانا على اتقان العمل. انك كاين ما خدنا عمل اتقان العمل دونك وتخدم غير عمل الشيطان. روح تيرك تشيني خرج صدقه يوميك، روح وتقاريك على الخير، روح تنغض كيسن، روح تفايني السن صافي ديزون كيني خذي غسن عندي دمتقن يا وسن يا سنوسه سي سا ما نتقن ثانوسه ديزون بلاين نو كيني فق غاسني زي كيديني كوم غير قصص القران ني باش معاك كاع شويه السيره النبويه غير الشطوح ابو جهل تول السيره من ابو جهل لي بروبليم ني كيسعاو كذا من قصص القران في ذاك شاك لا صورات خدمت فلاس ربي ولا التنزيل كل قصة يخدم التنزيل ابري القصص من القران قرات با بلوس دو شحال غير خلا جو مغابيل با صافي لونطون درني تولات خليتو مي كاين خشمه كي ديك السنت زريغ دا شو فاهمه دا شو ديبو الحاله الا كاين يخدم بالكذبه كاين كاين تقارن يبان وبريد اثن وبريد اثن وين الطريق المستقيم وين الطريق المستقيم ماذا وين الطريق المستقيم انت تبعت ولا انا مقلن داير مي شو غتغاضن واجي الباك بلس 5 كي ما توالد تظلن ما توالد والسمسن انا لا كابيلي وقيت السمسن وقيت تولسنا يقارن دي لونيفرسيتي تولسي يقارن لونيفرسيتي غديبون جردعات غديبون وسخات مورت القبايل ذنيتني غديبوين اترنت الخمار اترنت النقاب يعني والله ما نتفرقا فرق غير جاغي فرق اونتخ النقابنا الخمارنا الحجاب وزري غير ميم بو ميقارنيكا زرخ كانون جينيرال الحجابنا الخمارنا زري غير سينو ذنيت انت غير سمسن لا كاديبي ايوي يونا ذي غرض في لونيفرسيتي اتوالي تزال الجماعه تمستبع نواد الثروه وغادي يتجمويا عنا تودرين يديني نوغال نمشي هضرك غاك استغفر الله الحمد لله الحمد نو زيكني مولانا وقرنا لك كي وقرنا لك الحمد لله استغفر الله هاكي والله ما نسعاتك دي تكلمتنا كاين يعني الناس يعني فرقه غندخل الكريستيانيزم تنسلم والسنغاره ما تدياني تقول لك كريستيان والسنغاره مي شكون يجي دي فازان كريستيان ماني غايد السكر ولا شويه زمر ازندي سكر مي رجتي انت ترجتي لا سوسيتي ils sont rejetés par la société parce que même même ما خدمه طم غير وستنا القوت نسبان كاين ستة وستدير ميم با مسكيت القوت نسمس انا نهضر ميم با تكشمنت سيدي في اتكشمنت تمغرا اتشطحنت يذبحات فوالا اتشطحنت اكنا كشمنت اتولد توخرنت سورتو ما تولد تقشيشيني تراني الحاجه توخرنت يوثيوث اتوخرنت يوثيوث سي لا تايدينا انا كاين كتشم غير كيفسنت ما نمشي باو السين غير الشطحه كي تخوز غير وحمر غير الرحبه تاعي ني سنقنا في الذكرى ني كتشم غير تبدا غير غورسن كاين تبدا غير كيفسن وكتشم غير غوذيسن والسين غير تدياني تاعي لي كريتيا والسين غير مي بوكو بنت خير ولا تنسلم تاعي ونمعنا لا سيف خير ما تكشمض ما تبغي تدينو خاطر هنايا انك هي وين بون اثني كاين الفرار كينسلم كاسكو جو في فيغ الوغ باش خدمه اني ذا الخدمه تاعي ذا الخدمه شاك 2 زور 3 زور تروح تزلط تسير تزلط ديجا تردني سيرفد اش كتسيرفد ما الا تسيرفد سوا من وتصرف ضرا الصابون Mais je préfère un quelqu'un qui prend une douche le beau matin غادي فاك خديمي صافي روح غادي يدوش بيان هذا البارفان الحرام واقي تخدم غير يخدم باسكو إناتي محمد الحرام البارفان من دوت في دير يعني كثره تعرف محسوب الا تيغ
وزري على تمطوط دا عجبتي تمطوط تمطوط زعما دا عجبي ورقاز ايوي مثلا الطرفه انا كدايره الطرفه دا عجب غير ورقاز هكا اكيسي قوم ما محمد. غتفهمها قوم ما غتفهمها داخلو قاروديو اكيسي وي محمد. اكيسي هو مم. نيد نكوني إما إلا لنا ولا نركع كيني إما ولا نيو وسنيدو في غير كاكي وسنيدو في غير كنت بازينا في رمضان كي وربا العمر يدو في غير كيت فاميلتي نفكي زالي رمضان إن الميتا كنا زالي رمضان بس ما كان نسعى وجد متخرجين الجامعات متخرجين الجامعات يدي غران سيونس اسلاميك يدي غران تعرف لا مريض وفي لي درسنا زرير جو مغابيل تخي بيان وإذا يجي غير العمر سني 6 رمضان 6 تطف فن رغوابي 6 يرنو ولا شويه حار ديسن تورا كتينا دينا تجمعت وتزوم غارانا هكا رجمن يتموت القبائل يظل كان لا وأتن الجماعة أتن البار مي تورا أتن شغل أتن بوزين وقذني تظلنا في ذاك النظام رحت ورا كتينا خرجة قادومي فيكسند وذيك السند تنمير ثورت تنمير هكا يا جماعة تسمحي لي خير الله غد هضرة يستيد بولي ويعني يستيد وزمير أنا نقيم ود الهضرة إلا قد ينيما إلا قد نيني سورتو تنطوس قبايليت يحقرت مليح الديناكية وسيس خسارة وسي خسارة تنطوس قبايليت سورتو وتي تسوق موش نمش حدود هاد القاعة نمشحيتيد سوا جيسبيغ كو هذا غانت هذاك كنتر كلية هكا غيا وعايما فودي قرزن تنمير ثورت تم الكلمة بريدة كاع قلع فيريك ورتبقى نكوني دعني شي نخدم ايني كاع نخدم عند النظام دايني قرزن صحيح يا جماعة جي غاوي فودي قرزن جاك تلويتك تشيني تحذري تنمير ثورت ما الو رد نسلتي كثير نظام زعما في غادي نظام ولا ولتما زول ازولك ما ازوليسك زول تنمير ثميت فكرة كوال قلع نتا طاريكي تنمير ثاني ما ازوليسك إلا شغل ثورة ثورة أنا كنت تقع بيزر فات في دوبي 9 mois كي نهار نهضر في الشغل كي سو كي نتابع كي نفهم كي نو كي با سوسي مي كيشبه ربي القبيله كيني وينو كتفقنا إلا il faut qu'on passe à l'action تهضر تسيري تهضر في لاكل لاكل ديال مرتقبالي فين كيبغي يتسيا هذاك مشيني تخرج اذا كنت تعرف دونك مي مالوروزمون القبايل كيرا يتسكن البوفار هنا غتي دي بون ثمولا الثدرين هنا غتي دي بون ثمورت هنا كيخدم سوا شتاكيا فلما نهضر كان الى ويشبان جو سي با سي اون اكسيون افير انا كان نخدمت باش كني نخدم كرا المستقبليت خاطر كاكي نسدو غير نكير اكزاكتومون ثان ميدكر ضاك تنكر نوث ثني كيقارن تشكريش ناش نفير كيقارن سوسم زين فاي دينيا باسكو نايا واش نايا لي بيكي المستقبلي سي الحاج الى قاسم الدار الحاج وانا سينا كاكي وقاسين كاكي اون توليكا ديني كل كيوه معاك خاطر قسمه كي تفرا بلا كي ساد لي كابيتش خاطر ماشي لا راه هذا في الزكي دا قمايلي يدي تسكن توجور زاد يدي تبدا كونتر انا كنت باسمك تفرا اشاك فو سو هذا كور تفضل القبيله كي داير كمن القبيله سي باس سي جوست انكرويابل لان كي هو مالكي لا باخير يا دكيني وباخير
اقلا جا تمورتنا جا قسمنا مازال ثورة نطمع الشغل كاع باسكو ثورة دينا كيما يتهضر كي من ناقص نوايض انا كتخدم سي مانيفيك مي يشبه ربي الا كنحبس العيود نحبس بين ربك القدر نسلك يعني سمحي تهضر صار خاطر من نهضر هكا يوث الجهه ذي زايد مدي بضل العيد مدي بضل رمضان مدي بضل نهني نسلك كل خلينا نسلك انا نصلح كون راك منو ذي مسلمن يشبه ربي سي ليبوكريزي توتال سي سا سي ليبوكريزي توتال كي تولى مثال دارت مدي بضل رمضان مدي بضل العيد نودي راني كريم مقرحه نودي انا ورا الزخون انا ورا مادي فوحه ولات الخميس مي ذيك سي امبوسيبل سوا دايما فريق لاقات نخدم يفكون فيها فريمون جو سي با موا بعد نخلق فينا اسوسياسيون ذاكينا نقلب في كيرانا نخدم فريمون يفكون باس على اكسيون ثورة ذاكي دي لوروب الى قد نكراين خام مجاوة لا ميزون كابيل مي ذاك باغي دير الا قد نكراي كيك شوز يفوك ريالمون ترافاي يفوك ماشي ترى خاطر امس لاقي ترى انا نزمر نهضر كيني بوندون 2 زون 3 زون هذا فضوي داني توجور كنا قلنا نسفهموك ثورة يا دي زاكسيون كون فا فير اسمالك فو الكونفينمون ياكي نبدو داكي نقديش يشبه ربي خاطر السنه قاعد تولدوا السنه قاعد نغضب باللي نروحوا على لي ستاد نروحوا امنثيين زيار قطاسي دونا كوي ثلا ما تقارم نروح بعد شكلا في الاول اسمارات ديال الكونفينمون ياكي عند ثلا ينرونكونطرا كاكي امبورطونت اني ذا نزرا غادي يلي ممكن اثنا الشهر اثنا تصيكو دي ساولك قال سي بون ايدي وني راه اون فير دو بروي نسو غادا دوالين يشبه ربي تروح خاطر الدنيا مالغري تو لان ورا لاصول لان ورا تقبيل لان تاون تقرام من سن خاطر تولى التفرع لكن دان لا بليبار يقرحيتنا كولا ونسن قرحيتنا تقبيليت نسن حاشا رحله راه تروح ما كاينش اوفيسيال منا اكيد يلاق هو فانا ربي كل كيسو يخدم كاسيدي ذات باسكو دابور بور فير ان ديريكت كتخدم ديبي دي زور يفو ات كابابل يفو تونير فرونشمون تنمرتيك تمقرحات كون غاد تسيولم كون غاد تعاود راه مذاق فلان نملي دوت نخدمت الحاجه يسي نزمر هاد الهويه كيرا يشبه ربي لو كان تسيولم شكون كيخدش لنا كاسيسي ذات حاشا بهضره نوضعوش ونسيوض ثورة هنبدا كل نحفظ كل ماشي سقار نسي لي زيرور لنا اكن كون لا نخدم السيري ذات كل يوم شو يحفظ كل يوم ندا ينرنا الوغ انا نسيوض وسيوا كوضا نسيوض نكون لا نسيوض je suis sûr et certain parce que tas قبلني ديكرن كرزن زمرن ساعات دي كونيسونس دي كومبيتونس كمين يقدر يهضر صباح المسخر يحيى l'initiative des Nations Unies est magnifique. كل يوم فرونشمون كل يوم شوف شو ساير ديالي انت بغيت شي كاع زعما غير تخدم معاك كيسير كتخدم سانسيرمون مي زعما داوي شويه النظام هما النظام كيف والنظام كيف كل يوم يلقى تموسنيس تنمرتي فوالا كل يوم تموسنيس كل يوم شويه نسيك زمر on va passer à l'action ما نقيمت كان نكلي نكتب نقيمت كان نهضر جوسكا كون والله مزرعه من كفوتالوف تاكي فلانا اقلا ديالو لا كاين نرودو كيتمرتنا ils ont réussi à nous faire fuir vraiment ils ont réussi à nous faire fuir سالونا باوي اقلا مرتضى راني on est tous malheureux quelque part وزوير انا ميم با نروح مرتنا غنولي مولنا نفدي منا غادي غريبا دو فورس كلشي يروحها نجلس لو تيران سي بوسيبل انا كتخدم كونيا تمرت نمت مقران باسكو سوازانيس مقران نوغا التيران كتقرا كيا رزاف باش نتقص دراويس باش نتقص السيس نكوني ذا الناس وجهنا انا هضر لي فامينا اللي تدرت لنا نقدروا منا et ainsi de suite. Il y a comme ça qu'on peut récupérer
ريالمون تقبيليت انا ماشي هاني كنروح هكا نوكاد نكير انا نسدو غير نكير دايما كي وانا الغاشيه ماشي اونفان صدق ثار تنمير سيد احمد. تنمرتك ذاك شنو يا هما تنميرتك تشري. كيف كربي تزمرت تزمرت خاطر انا كتخدم فريمون دوبي العشاء كينيا نروح على الخدمه غلا وي فكاية تزمرت انت يشجعني فكاية تزمرت. كيف كربي اكزاكتومون تزمرت كيس ذمر براوي هكذا تنمير ثيما تنمير اكي حمل وين لهنا ما ذيك ما تسوى شولتك تنمير كيما عقماس جاك ثرويت وي ثاي تنمير نسيوض ها ولك نكون من نسيوض قبايلي باك بلس 5 مسكين سوا كي الخض شو فوالا ثورة قد هذا الا كان مساعقه باك بلس 5 اش تصرا جودات داكويض اش تصرا جودات في قنضي مانيك باللي تنسلم ثاقي ويد الكذب ويد ينيد اش هكيا ولا شوي قموثن يغال دينا دا شي ضرون دا ذاكينا سوايا كان ولا تولن ها نسكفل الجدود نرى الميتين جديد نديك السن نسكفل دسكواني قديما اور ساغي شويه هنا يقول وين طلعوا 1940 وين طلعوا 1930 وين طلعوا 1960 و 1950 نسكفل دسكواني قديما نراويات ديك السن ور تساعد يعني شويه مباولن دينا يقلاو قارو دينا قيمني دارن ور تساعد شو بفضيس يقدزن كرا كيغس ور تساعد شو كرا بفضيس يلان دينا ولاش ماكر ولاش منكر واري ابسوليمون ريان ديت ثورا ما الا تبغى يتخلق التمشاهوت يرنا ور ثلي ور ثوالد ور تحضير ور تسلي ور دير ور كل ذاك دينا ور يلي يرنا تبغيض هذا من قبل لي يصحى بلي شيك سانتيفت تحضرت اللي دينا فكان هكذا كاميسكوب تاع فيلمي فكان هكذا نوريجسترو اوديو تاوريجستري كل السنه كل الصوات كل ياكشي غورك كوي ثلاثيات اشو كان ثلاث ظلند ثلاثيات ورث ولد ورث زرير ولا شوي قدي مسلاين ولا شوي ذاك دينا نور ثور كاضور يلين ابسوليو كو دال ما كاش والو نادا ريا ولاش تنتيذت ورث زرير ورث ولد يعني اقدر نو ورث غريض ورث قلب ضتي سين شي ديانات هادشي كان تنسلم خاطر وين يبغى يستخدم قاروس يكون ديال تحرش الباك بلس 5 انا نديرو من تقصير هاكود سن الساعه تكثي وين عرفتي نسلم اصلا ندير شويه ندي تنسلم يعني غير هذاك ديني الا دي تنسلم غير كتنود الكذاب يا ربي نقارن تكتابين انا شوفونا شو قارن ما داير كتشيني نو راك تشور ثغرات تنسلمت ورث غرض تديانيين النظام ورث غرض الدنيا سميس الدين الماني المنوية المانية النبطية الصبائية شو النظام اليهودية المسيحية الزردشتية المجوسية الهندوسية يوريك ربي الا كان دابا جديد تيقال لك كون دني لا تقبل تيلي قبل ديالي محمد قبل ديالي الله كينيك اي لا الديانه ثاقي المانيه الدين الماني دوزيام سياكل القرن ويسين محمد القرن ويس ثلاثه تزرد الويد ماني وزري دارا وزري دارا نفكر ازولا ولتما ازولي اسم ازولك هو ازولك في الاول ام كي تسيدو ازولك وذيك سافا je viens de rentrer du travail ça va. السلام عليكم ازولي اسم اثنا هو الغرم écoute Mickaël, je voudrais que tu dises ولا اي جوا ايني je trouve un peu dommage que tu fais les lives uniques depuis plus tard خاطرني جوا خاطرني tout le monde t'aime tout le monde te suit et beaucoup de femmes ne peuvent pas te suivre que زمروا هذا السكوت
tu vois les soumises les soumises الشيخ تاعنا ما راك تسلت سي سور elles vont changer la vie. على السارع انا فهمت على السيده ثاقا هنا اوريجستر انا كاقيم الو خاص السنه سلت القال. Oui, ouais, bon, الكنيس peut-être le maire peut-être mais c'est une petite truc انا كما الكنيس je peux regarder حاشا ما تصح كنروح هذيك فقرات في sinon je suis tout le temps. سمير ثولتما سمير. En tous les cas, en tous les cas, t'es bien, t'es magnifique, tu fais du beau travail. سمير ثولتما. C'est vrai que c'est malheureusement, c'est pas facile. Ils sont formatés, ils sont vraiment, ils sont. Vous dites que je me dis les islamistes, c'est incroyable. Tu peux pas les faire sortir. Hein. Il y a du travail à faire. Hein. Ils sont vraiment. Je sais pas comment. Je sais pas si c'est une chose نقارنية يا ولد جوامع مجرمين ناس شو نهدر pour venir pour à tel point de devenir comme ça يمس العقل يمس des fois t'as الو ازولا ولتما قيمت كلا كودنا قيمت كودنا غير جو صبر شيطان في ميكرو كملا ولي ما داكور ولتما اجمع صح داكور سكوبي غالا صح كملا ولي ما ولتما. parce que dans une famille t'as un frère qui est dans l'islam un autre frère qui après تلا عليه مثلا خاطر وين يتزلى على وين يسمعوا نجيل وين سوسر vraiment ça crée des problèmes dans les familles. فاهم غير شو الاسلام c'est incroyable. ماشي comment ils font pour imposer ça. Il faut que le قبائل كوما داكوين réfléchissez un petit peu ça c'est pas notre islam c'est nous avoir مثلا يتظلل ils savent même pas ce qu'elles disent قدمت كانت pour c'est tout. alors ماشي تريد تذكر انا قرا 2021 ندي مش حاجه يقولوا غنكتب ندورون وغنسيت شمالن وغن شو ديزيسبير يا je suis désespérée. ومازال الا مسيرم بدنا التساكين انا يقار غاون ديني جديد امني. J'espère, mais les dîners, je cours, hein, je passe devant. وانا تساكوي دينا تساكوي ديران لي ميساج كل بغيت مثلا مثلا نطلب والدي نروح ماذا 10 يدنا ماذا 5 يدنا ماذا 15 ماذا 20 الدور يا ناس الفوضى شو اسمه امنديل الدور يا وكان سوسي avec plaisir c'est une très نروح هذا دوالين دي تيف انا واحد هذا دوالين دي راد هذا دوالين وين الا ندير هذا غادي يسدو. Exactement. Il faut que ça, il faut que puisque les مرينا فغان أخمحون خصنا كل شيء effacer de إذا قد بالنسبة لي كوني مالنا après de l'autre côté نزق عليك أنا غمار. لكن نوث الدرس سياقي. إن شاء الله أول نجبد إن شاء الله. يبغى أقول لي ولا. قيم دا كلنا نخدم un petit groupe. J'ai vu un petit truc à faire. La dernière fois, j'ai vu une petite vidéo où il y a un message pour dire qu'il était contre lui tout. خاص مصر داير الجاز مصر الأرض سولد أجاوا ينزل حاجة. ويزميرة. سولد أجاوا. يزميرة. C'est incroyable. C'est des mauviettes, c'est dingue. Qu'est-ce que tu veux? Bah écoute, merci de me donner la parole. أفوذي جارزين et puis ما تستفاد ما تستفاد قيم ذاك ودنا ما تساعد الشغل. وي شو لا. اوكي. non لا. اوكي. إيه سقسيك أنا ميكروينم قيم ذاك ودنا سنفكا ولي ولد مثلا غير سولي في سناث ماشي في ثلاثة أزول في لما ولد ما. Il y a pas de souci. تنمير. Je suis là. كلمة لذاك يجوا أزول في أمتسل غا ولد ما أزول يسم. D'accord, donc ce que je voulais dire, Nkini, c'est bien de. Je suis d'accord avec le monsieur qui a intervenu juste avant. Il faut bouger, donc je l'ai déjà dit, donc il faut vraiment bouger. Mais Sina, oui, mais Sina, le plus grand du travail doit se faire avec sur le terrain.
mais vraiment ذا Guinée parce que تورا كونوا je suis sûre que خاطر كونوا قالوا دي ثمور في الليل كلمة سلامة كلي ذي كندا ندوني هو يكون فيها 4 دوني قالوا لكم دي ثمور في الليل vous avez le droit أدفعوا شو كيحبسون الدنيا ولا شو راكي يديروا mais نكون ذا Guinée on est vraiment ذي جيمين يكوني ذي جيمين سي ان دوفوار كي قال ستغوميث سي ان دوفوار دنيني نلا ذا جيمين ذي ثمورتان اخت نحبس نغتاوي نراونا الحبس voilà donc معناه إلا قد نكر ماشي الشيط le combat doit se faire كل يوم فينا mais vraiment quand je dis كل يوم فينا chacun de nous ما يكتينو تورا كيف تفرض tu te respectes autant que Kabyle, tu respectes toutes les ici, tu respectes ta tenue, tu dis que là je suis là, j'existe. Les gens, tu vas te faire imposer. Tu dis qui tu es sans avoir peur. Ils finiront par, je suis sûre avec le temps, mais ça va pas se faire. Ça va se faire, il faut pas céder, il faut pas se dire لا غادي عدي غدا كينيا دونك معليش دونك شوي harcelé يدورون دونك الا قرات ديني كي جو سوي pour ne pas être embêté pour ne pas لا فودواني بس on est harcelé moi je le dis اخي قراك نهضر قراك moi personnellement تربي غراوي وقاني داروهم هاد سي دي كريتيان هاد فوزي تاك نو شي با كريتيان مي تقرا على الجماعه جاشي زمر يتخدم باش مقلي تيا ثمغلي ينك ne va pas m'intimider ثمغلي ne va pas m'intimider تروح تغضيون زعما تبغي tu veux te marier tu veux مرقز مطوس il n'est pas peur de dire كاين يرقز العالي je suis pas musulmane تقول دايره يقبليك يقبليكم كم يقبل راه روح هذه سهله ربي في الله شتيني داغن كيف tu veux ça commence comme ça خاطر généralement خاص العبد تمطني صباح شتني كنت من غاله mais c'est une ça commence comme ça commence mais vraiment ça commence comme ça qu'est-ce qui se fait en forme de couple des relations artificielles on forme on sait même pas comment former nos enfants comment montrer nos enfants le bon chemin c'est ce que j'ai fait quand j'ai rencontré mon mari j'étais franche dire je suis une matou parce que je savais que j'étais incapable de vivre toute une vie cachée sous un masque ومزمير غالا jusqu'à quand تفرض غالا تعاش ثلثيم دي ستود moi j'étais incapable et ça a toujours été comme ça mais il a قد نبذيو كاكي à mon point de vue كي توالي c'est comme ça ومن بعد الغاشي كويلفن بغا نغور بغين ما كيدوريش تعيش هذاك النيه الغاشي سيني غير كازينو كتبغي تعيش كاكي دونك ما نكون عايشه كا اي غانتي قبلي تكا تقبلي تكا دونك où est le mal tu vas leur montrer c'est important de savoir qui tu es c'est important de savoir d'où tu viens الراويك داران ايوا كنا تزرد داش سنتملوض داش سنتين هذا كي دافن ainsi de suite faut pas avoir peur il faut dire vivre dignement نغم ثورد غالضوك voilà alors تلا ولتما تنغني نتي ثلاثه ديولين ازول ولتما ازول اسمه ولتما ازول اسم ازولك ما كوا انا ماشي كيف انا تهضر دركازي ميل شغلي ازولي سولني سيني دول صحيح سنك تسعد تنمير ثولتما تنمير ازول فلاك ازولك ما ازولي سيك ام كيستلي اقلاق دقسنا اقلاق نتقسر بوي غير ناضت مثلا تيست تماثيل هذا عام ربي تنمير ثكما لا عام ربي لا بغي كنفكر تيكتينو اسميس العقليه وفين انا كنسلمت انا الديانه اون جينيرال اثنا هو الغورك كيما ولكن العقليه والناس كنسلمت يعني ونحو انا ما ايوا كان ادناوي الخبر باللي تيكركاس اللي كذب نحو جا ملي غاس لما يغرا يوم القران يغرا طبارين يغرا ويهين الإسلاميين يسعى لساس لساس بالقرآن خاطئ ماشي للقرآن دا شو فيه يسعى لساس يسعى سكون ابل لي 5 فوندمون وي سوا وي
لي 5 بيليي 5 بيلي 5 تجدا 5 وي. تجدا تنسلم. وهي الاساسيين. مم. دونك كاين غير مكي ويحوج غير غير القران غادي سين غتير نبويه غادي سين الطباري وين اروح ذوث غلساس. دونك ما راه ندم الاساسيين الا بابيس il doit d'abord vérifier. C'est-à-dire مدان يقلان شويه éveillé, il faut toujours apprendre à vérifier. دونك ما نروح على الحج ونحوج انا نروح لتمور تقبايليت المذ مكان وكنا نرجم الشيطان. نروح على الزاليت نكون يدينا لي ونزال ويدينا لي ونتريت لي سكلاب هنا نكون يدار ربي نهار غوري اديني غيتزالات 5 تيكال ذكواس كنا اديني غير لي سكلاب نينس كي تسويع ثايا ودي بيديو نهار غوري اديني غيتزالات 5 تيكال ذكواس تسلاثا نروح الزكاتاي فيهم غير هذا شوف مما الا ظلمون كاينو يحوج غير يصدق يون وحواج يون هي قادر وحواج لا جوستيس وحواج المقادره دونك يحواج غير اسم الصدقين كنت حواج غير قادريه ويحقرها ني بلوس ني مو سوا ما نروح اسميس شهاده وزميل غير يتشهد غير كما كاين محمد يا ربي كيدي شيعان غير لا ربي موسسين غير مثلا جو ديفي كيكونك ايدي يهضر في ربي غاسيني هضري في لا ناتور دو ديو سكو سي جو ديفي كيكونك جو دي بيان كيكونك سور تار غادي تفهم دا شوط ربي ما الا يسنيت ما الا يزرات ما الا يحوس غادي تفهم دا شوت ما يتشهد يسي من السير ما يسوى ديس القوا غادي قيمه طابره غادي تفهم دا شوت كي نو بارل دو لا ناتور دو ديو. دونك ثلاثه نشفي غير هذا شوت ني غد ثازاليف سي ليسكلافاج بور موا ني غد الحجه خام ربي كنت تروحوا ورا تمورت القبائل المذ مكي وكنا درج مع الشيطان عندك زدغ ربي زدغ الشيطان ساعه الزكاه يوزي غير شوف الصدقه انا وزاد شي تحسبنا روسنا على مالا لامبو ساعه سميس شهاده ساعه رمضان هذا انا وكنا يرنو الى يونس يون شهر كسكواس تزومو تقيم الشهر دونك وزري غير انكي تو سا ما راديسيون غوري غادي كاينين غير شيعي ضربي يدي شيعان ويرد الميساج ايني صغور ربي دونك لا موندر دي شوز سي دو فيريفيي دونك داشي باغي دينا كاين كيما مثلا je trouve les musulmans c'est un retard de 14 siècles. في وراني سلمنا كويت دينغورا راني دينغورا غادي دينغورا دونك السن كان هذا دوثن كذاي الواحد سميت لي كريتيان دونك ذاين غير جان دابور دينغورا دونك مام ثورة ذاين غورنا الجماع قلا عمر تطفتيون غادي يروح غادي يسقسي الشيخ سور لا موندر نابورت كوا كاين تيسقسي وما نقولش الجماعه وما زديش فهم تا صورت شاك فوندردي باغ اكزومبل هادي ما زديش فهم تا صورت هذه اللي غنديبا فلاس والشعبي مزولاني ديالنا هذا عرضنا نفهم ندا شنو يدقر الصورت هي هادشي هذه اللي غنديبا كونتراديكتوار تيري لا كريتيك مي لوني قبلنا ليسبري كريتيك اش قارن ني غد كان الى قاكيع والشيخ الجماعه رجولان كاين اتصل الشيخ الجمعه كان يتسمى كارا دارني محاضره كان هكا 40 وسان يونو الميت 40 وسان الشيخ ني قرمط انا كاين فكاد تمسيرت اكي قارب اللي شهر رمضان ربي يتسقى شواطني مقرانا هذه عدي رمضان لازم دي سراح يتسريح زندي مقرادي والشيخ ذا غورنا سقسا فكا ان يدي لا واكا ويتصورتني ديفيكتيفمون الا واكا ناس ميثور بغي غتفهم غير الشيخ ناس الشيطانيين الفي دو مال ناس ولاك شي قشونا بالصوت ناس تقنط باسكو ذاك الصوت از صرح طعم هذيك تمدن ناس ما صرح تصدق جونيك طلمن هذيك الشيء طلمن هذا وين دي سير ولي انك ممكن دير ربي ماشي نكره كيدير هذا نير ولي روح وين قلتينا تارولا فوالا هذا هكذا كاين ربي كما تنمير ثقمه تنمير ثنول صحيح ما بغينا تقيم ذاك ودنا قيم ديالنا زمرات الدوار تدوي تاع غورا كانوا غير ولتما تنقصوا من ديال ابريكان ازولي اسمها ولتما تكلت النظام اوكي قال خير تنمير ثقمه جاك ثلويث
ما بغينا ندير النوضه ولا تنغرب. سقسي الو كان وي سقسي كان الميكرو يا جماعه عزيزا، سقسي ميكرو ينك ديزاكتيف لو ميكرو ثانوا ولا غور ما ولتما à moi. ثانوا غور ما وي. Voilà. Frère Kennedy, on aura fait elle a raison de dire ce qu'elle a dit. Il faut être sur le terrain. Il faut oser taper du pied et dire non. خاطر نقدر نثني هذا الدنيا تظل تسوق نقندور نتماني تو on les laisse ils sont libres et oui des là قدك ادرينا ولا non il faut oser dire non je sais pas moi نخدم من سكوذك نحمنا pour dire nous aussi on existe commencer par ثورة صدام ديال وكور ثورة وكور راني داير دي ثمولث أصلا دي ثمولث ميدي كار وقشيش ميدي كار ثمطوث تحقرنا ثوثنا تشمثن ومن بعد ارثاكرا اثاوينا على الحبس ومن بعد نكوني اقلق ساعه ثاقي نسعى لنا ما نبغى نتيرو في اللسن اثا شو نصوض ساعه ثاقي ذايا كان. Au fait, il y a deux monstres ذهنا. C'est الحكومة c'est الليزي c'est la مستيينة. C'est ça. ايه ثوينا غاشي مي وفانا غابريد خاطر نوكي غندوكل خاطر من نروح ندوكل تسنكال نوكا ذاكي غادي تشكريش ناش نفير غادي نقارن سو سمات سي با واكديني سي با المومون وكيلي وذاك ديني كونوي هذيك القبايلي غير قبايلي سيني كونوي إيه jusqu'à quand ثورة لقد الشاكي كون خدم السارة مادا داكوين يبدا ادفغنا خاطر تنسلم ثاكي غير لاكال تنسلم ثاكي غير لاكال داش تلقى غير جنو كندوكل مازال نكيني دي نسلم نكيني ماشي دا راسيست نكيني مع فلسطين مع لوكا ذاكي غير كان خسار n'importe quoi ouais Tsawa, je te jure, c'est vraiment. ذوي كذاكي مثلا نغبخ ما غير كاثني غير اوهينا سيت قبايلي ثاتيلي. C'est ça le problème. لا قبايلين ديجما كباكينا هو كينا ويا كويلان داكين هذا مثلا غا كلي يقوجين اتيلي قبايلي ماشي ضعرف ماشي ذا الغواطي ماشي ذا التلمساني يقوجين اتيلي كي يقوجيني ماني كيا قبايلي اتيلي خاطر الشيمي خاطر ساعه ديجما توقيط تبغي الا مدني ذاك يعجبن يماك تسخن ونصص تبغي ترفض يماك ثيما تبويض سادا فوق الروج. C'est incroyable. Mais ça t'éclaircit, sachant que et tout, tu préfères. Je cherche à comprendre, mais j'arrive pas à trouver vraiment la réponse. تمسلي غاكون ذاكي باك بلس 5 كسقارغ الجزائري يسمى الزواف. فوالا يسمى الزواف اللي كيكني كيهوا اللي كدين سلمي اللي كذبو تشامري اكني كيهوا اكنا ديني داك الشيء قبايلي يسميك الزواف ماشي قبايلي الزواف. Je sais pas ما ولا كني يدير القبايل ouvertement. Il se cache même pas, il en plus il réagissent pas. Oui, quand même. Alors, pas tout le monde. أرويقادنا ما كاينش قال الصغوميث ils sont laxistes. أرويقادني غدير جمل تيدير جمل سداين تيدير جمل أرويقادني لاكسيست ما كانوا ليك شي مسيا ولدي فيغسيا ولا يكش ما نسيناهولاش. الشو ما يذني كيني ما يذني كي نطقني انا فاش نطق وكذاك يشبان وكاكي يقدشنا كل سكير قبايلي يخدم لي لايف يقد شافت قبايليت بان كوني دير انا بيان سور نكوني دير انا نكوني نسهل نتوارق يسهل دير الحياه. Mais non, نغدي كاين une réponse غادي فاش pourquoi ça اي عندك قبايلي وانت قبايلي فين pourquoi c'est quoi la réponse اش c'est la réponse خاطر عثمان بن عفان إذا جدي سيوين على الجنة. ولاش الجنة يوم بلي جدي سدين سلم يوم نجي داستين سلمت.
En tous les cas, vraiment, en tous les cas, vraiment, vraiment, franchement, même يعني كنخدم كل ثوق مثل قبايلي تدوما في القبايل لما درك ما كاع وانا ترقم معني رجعت ترقمني ايستيريا سي دو نيمبورت كوا جا من بلاد ولا كوتي ولا او ندفن كيرسي ولا ندفن ريان ولا عشمك كيقرا كاوا وزاد كو دو كوم سميت زواواف كو دي زواف زواف سي لا. En tous les cas, ce qu'on souhaite, c'est que تقبيلي فينا اد فريري ادفن في الاستفاس et puis تعطونا les bacs plus ils vont prendre conscience que ils sont trompés de chemin. En tous les cas, que tu es là vraiment et c'est que vraiment vous êtes vraiment bravo, franchement bravo, franchement bravo. اشو الكلين فيكسد ستيدت ماشي سو كيلاخ يمكن جي ما مايور امي كلش تمشيو كلش انا لي مايور امي مي كلش تمشيو كلش خاطر انت صغر الصغار. Elle est pas quand je lui parle, je lui dis voilà, elle me dit non c'est de n'importe qui Goren un livre, il a dit ça, Mohamed il a fait ça, il est bien et trucs. Non, ça va, explique-moi pourquoi il a épousé une fille de 9 ans. Dis-moi pourquoi. Comme un homme de 53 ans, comment veux-tu t'approcher d'une petite fillette de 9 ans? C'était c'était comme ça. Voilà. En plus, elle vit d'ailleurs en France. Ça a la mentalité tordue, mais voilà. Voilà. C'est comme si elle cautionne un homme de 53 ans toucher une fille de 9 ans. Tu vois, c'est un petit. Ils sont si ils touchent l'islam, il y aura les terres comme ah, mais c'est vrai, je te jure, je sais pas, ils enseignent l'islam dans les écoles algériennes. Ah bon? Oui, bien sûr. C'est vrai, mais c'est incroyable. Mais dès que tu leur dis quelque chose sur l'islam, ils te rentrent dedans. Je peux me dire c'est à partir de quel âge? Oui. Avec le nouveau programme à 3e année primaire, nous des cours de Fsira en Mohamed, des petits résumés. C'est ce qui me donne parce que j'ai mes enfants qui sont scolarisés. Donc 3e année, لازم تفكن كل تصورتين لازم تفكن الشرح تفسيري ناس ومن بعد عندهم كل شيء كيبين مريلين كوينات تدخل من اين تعرف الدنيا المحمد des petits résumés à chaque fois. بعد داروا ناس موقل مي فريمون بعد داروا مي كفاية كل لوسون داروا دينا والرسول هو قدوتنا علينا الاتخاذ بخاطر تم تفهمها. الرسول هو قدوتنا. Nevien, c'est l'exemple à suivre, c'est notre exemple qu'on doit suivre. علي الاتخاذ بخطواته أي ندير الحنبي إلى قاد الحقول ذنك. C'est mon exemple. Troisième année primaire. Est-ce que on enseigne vraiment c'est des mensonges? Est-ce qu'on leur dit que Mohamed a épousé une fillette de 9 ans? Ah non, c'est pas non. هو كينيا ماشي خاطئ ماشي في لي بريمير. الا ما مقراش شي طح تديني نهات جو سي با مي اون توكا فورا مي لي زيبوزين سيركل لينا ناس تقول لك لا كومبيان ديبوز كومبيان دونفون سيموثن امشي ديفدا امشي خديجه مقرط فلاس ainsi de suite. Donc قاوند اين كان بغان اين كان يكشف حن كان تزرون سوا ديزون فوالا اين كان يقلقنا تزرون دونك تيني ميك ما دي روح Voilà, donc m'a dit que je me mets. C'est pour ça que j'insiste. Moi, si tu n'as pas. Si tu veux avoir le voilà, de faire, c'est bon. Avec 6 idées dans la tête, exactement. Mais est-ce que on demande aux parents, est-ce que c'est obligatoire de les cours à l'islam? Est-ce que c'est obligatoire? Oui. Bien sûr, c'est noté, c'est sur 10.
c'est sur 10, c'est une Ah matière bon? تتغرض تصحف. Ben oui, ben oui. Eh ben, دابا خير. ده مخمس Vous imaginez que un enfant de 3e année primaire, il s'est من سنين هذاك اللي يحفظ واجد. Je me demande كان اسمها يوضع السيم ذا شرا يخدم. دي فرسان كراك دونك قول Non, mais ما فيكش مض كيني avant ساعة ma petite bulle, ma petite coquille عايشة avec c'est tout avant que je me وراو على كل شيء j'avais mes idées mais finalement c'est beaucoup plus grave كأنك نتولي رزيك خاطر même l'un d'autres matières الكواشون يتسكشى من par exemple الطبيعة المدنية هتكونوا تفهم نورمالمون الطبيعة المدنية هاد الحوايج كونونسيني سور اين اذا ندير سو كي اكزيست في ليتا سيفيل في الكوارا شو لا دايره شو لا ميري شو vous voyez à peu près Oui. mais ثورة avec le nouveau programme ادير غور par exemple فهمنا نخدم ناس ندير لو سون واش اون اكسبليك ا لونفون في العوايد تمورث الكل par exemple on lui ma fille une fois que je me donne avec une leçon تني ديما تحفظ bien sûr وفي غادي لنا ناس باللي باللي كاين زعما كوم بوان كوني on est des Algériens d'abord musulmans après فهمنا نكون في دايرين دي مزوره يرنا ذي مسلمن ومن بعد ذي مزيغون فهمتي mais avant tout on est Algériens musulmans امازيغ دونك لو كنتي امازيغ ديجا tu es musulman نثني على الحال quand on t'explique وين troisième l'islam ني quand tu es musulman logiquement tu es juste algérien musulman في موزغانيك تكسنك ton identité justement c'est un bourrage de ouais سوينو كديلان ديال الاسلام سوينو كديلان ديال الدايره ثني سوينو كيلان دونك سي تحفظوك وداك الشيء زرزوك لي دونك سي ا بارتير دو مومون او سي اون troisième نو يمكن بعد قراصني وراوي نو واقي نو سي اون ماتيير حفظتها وديكس une bonne note mais tu cherches jamais à comprendre. Après les pauvres enfants, mais quand à l'école on leur apprend le Mohamed Aka, et puis il arrive à la maison, par exemple comme vous, votre enfant il va apprendre, on va lui apprendre une leçon à l'école, voilà c'est cela, ben dès que je me sers même dit mais voilà j'ai appris ça, mais sinon non c'est pas comme ça. Après le pauvre enfant. Non madame, qui n'aimait raoui, mes filles. C'est une base. تروح aller à l'école pour savoir lire, écrire et compter. تجي تروح نتاع l'école هذا واش تحفظ لي ديال l'école. ساعة تيسين تغرض، تيسين لا discipline bien sûr، تيسين تيرو تحسبوا. قراص je lui donne des exemples. قول شفت تاع قراص مقل فيفام مثلا اللي تروحوا على لوزين يقراص طبيعة إسلامية. Quand il fait ses petites voitures, ses petits moteurs, ses petits trucs, est-ce qu'il a besoin de tabi islamien non, tabi islamien j'ai besoin juste. C'est ce que je voulais dire. C'est ça. حماية الثقافة الثقافة سي اللي مفاهمة مي حوايج راه إسلامية جيتو. Quand elle va à l'école, on lui dit si سلاق التربية يا جنا شو l'enfant elle se dit quand tu le regardes droit dans les yeux quand tu vis au quotidien c'est envers toi qu'il a confiance ça a confiance par exemple, là c'est un petit détail, tu es une héroïne. À chaque fois, par exemple, moi je suis là. À chaque fois qu'il y a quelque chose de danger derrière moi je suis là. À chaque fois que tu fais attention. Donc, ce que je dis, toujours vous voyez, et c'est important de regarder, de se mettre à genoux. De se mettre à genoux et de regarder ton enfant droit dans les yeux. Il va te croire, il va te faire confiance. قبيلي ثني قبيلي ثني يا جاوسنا قبيلي ثني جوا فايتي كوم سا باش كيني راح يستيلاقيني باش هاد غرانت جو قرعت vous allez عاد ملي لمستي كاماراد هضر نستعرف واش تريبون ديالها واش تريبون ديالها اي غلط
Allô? الو الو باقي Oui, Oui, مفروض allô. moi je suis là. Oui. يا قلاك ولاكي كملا ولي ما ولد ما Donc, Zimi, c'est pour ça que moi, je sais pas, mais vraiment, à chaque fois d'ailleurs, j'insiste sur ce point-là. Cool chef doute s'il cas. Mais si on jette pas, mais si il faut que 18 سنة, 17 سنة, que tu vas lui jeter Ah, des mais trucs, il est le mais il cesse pour fera, tout. Bah oui, il bien fera qu'il sûr. sait. Nikini, il est quand est-ce que je lui ai permis de هضرك les camarades ينسى ديفا الصعرة اسمي توالى خدم دوت ماس تم شطح اروح نتاع ليكول جو مو سوفيان في السلسله الساعه ونيت تمشضاس خدمت دي تروك تنيسو معنا باسكو سيتي لو بروميير جور دو ليكول تمشطح في النيا تنيسو معنا ايناس تنيس ما مدهضر ندير فارات ولا استعراف تنيس بالك سنترو تنيس خاطر نيت القبايل نيت ضعرافين تنيسو من بعد مش كيف نتسنطر كليا هذا فضل ويدا قبايلين ويدا عرف هضرك ودي قبايلين نعرف نوش نتا رواد. C'est à partir de là que j'ai compris que mon message est passé pour mes enfants. Mais il y a des parents qui ils s'abandonnent. Il y a des parents. ما تعرف دمي كيك نتابوندون غير في تسعوية لا. Il y en a malheureusement. Là, parce لا qu'ils non, moi abandonnent. j'abandonne pas, moi Et ça, je تعرف ناس ما تقعد. كاينين ديك اللي غدينا la rentrée scolaire. J'étais en Algérie, حضرنا la rentrée scolaire. Et ben, donc, cousine, on a dans les fournitures scolaires ici. Il faut voir. C'est elle s'adressait au vendeur de Saraf. J'avais froid dans le dos. Dites-moi, dans un village, au fond au village, ils vont donner un Saraf qui est de crayon gris et tout. Saraf, Saraf, c'est des cabines, mais c'est un vendeur. C'est des on a دوغال ولكن دي ناس قالين قهوه c'est juste parce que ولاش la personnalité on se rend pas compte de la gravité الشغل اللي قلتي c'est banal tu banalises تعرف non c'est important خاطر الوقت le problème. Oui, exactement, exact. Ça, c'est vrai. Coucher les parents, surtout la maman. Je sais que la cousine et nous, la télévision, 24 sur 24, les féminins à Ravena, jamais tu vois que la chaîne, je sais pas moi, des dessins animés surveillés, des trucs. Que ça arrive, ça arrive, ça arrive. Alors, ce qui fait. À propos de la chaîne qui à propos de la chaîne qui est TV4 elle est interdite. TV4 il a bien raison, il a raison. Non, je souffre le martyr sur la cour. Je souffre parce qu'ici وهضنت تعرف مي قراسنت جو وهضنت تعرف تا وانت تسانك تا وانت ديو تمش ثقها واش ما داويو كنت قالوا ثقي مي قراس نو fait que elle sait lire elle sait écrire تعرف السنة تعبر elle sait pas s'exprimer mais la base سن la base تعرف تسنى تخدم c'est le plus important pour moi تحرش ضروري تحرش ديال ماتيرنال من دوشي قاعد تحرش c'est le plus important مي لو كان تفكير الغرض خاطر تفكير الغرض يمكن كنا تيحرج ديالك كل يتصبح حتى مزواروث. C'est ce qui est pour ils sont vraiment excellents. تعرف الناس ذي مزورة القرآن في صورتين من كيني non j'ai souffert ولكن نسمن لما اللي غاسي اللي ادفع سي كل تزال derrière وزرار شو elle تخدم elle ne comprenait aucun mot. J'ai souffert à cause mais il a fini par comprendre مزيت qui elle est. C'était des petits détails. Des détails qu'il faut faire comprendre l'enfant dès son jeune âge. j'aime prendre في القبايل سمحيه باردون تاقن ام الحجاب بس ميد نوح على عندك اللي غثوره تروح على كراش ميتي له حجاب شيختيني سكرت الحجاب c'est un détail truc mais j'aurais pu banaliser mais René il avait 3 ans et demi 4 ans si j'avais banalisé mais نشغل النية تروحوا بيان سور اذا شات تخدم ليميت لي ميتراسين ستري الحجاب تلعب بروميي جور دوزيام جور troisième jour كتفوزين فوالا باردون تروح تلسان تلعب ناس انيا ناس مو الكلمه ماني مع المري ناس تبغي تثني داخل تاكي لي بالك كنا تروح مقلماني مع المري فوالا تروح مقلمانيس ناس بون ناس كسوره واقي ناس تو برون تا روب كابي الناس دميتي تروح للسيت دميتي الناس مقليين كيسكي هذا شي اذا نوا يشبحون تنيدوي ثقي لي بلان دو كولور ناس تي ضا لي ناس ما تلسى واقي ثري ذاك فقراوي ناس تو فا توت سي كولور tu vois la beauté qui glendegi tu vois la liberté qui nas tu pourras dire ah des nas ou les vraiment
سميح انا سمحنا غادي كذا رواقي ناس tu fais croire وجي ثاقي ناس باكي ديما روحك كتا tu choisis ناس قلنا سمحت فلوس تمينا ولا راكن ولا سنتقم دور ثاقي بد دوبوي لات لي مامون ام ديسلن جيسبر لات لي مامون دي سمح كي زيكوت ام دسلت كان خدمت لا ميم شوز خاطرني فريمون فرانشمون برافو فرانشمون c'est un combat que je mène au quotidien je le mène ce fléau vraiment il faut faire parce que vous connaissez c'est pas beau c'est juste je suis partie voir écouter chanteur فيك دنسي لكن حميد تيداف نغيس مسوينا حكيم Wina, j'ai écouté cette chanson là, je vois pourquoi est-ce que il veut racheter tous ces CD. Il chantait que ça irait. Il chantait bien, Thierry. Très bien, il chantait très bien. Ah oui, il y a des china, mais vraiment, c'est vraiment dommage, hein, c'est incroyable, parce que justement, là, dans c'est très bien ce qu'elle fait. Puisqu'apparemment حاكم تيداف il a épousé une islamite وقال لك ني ترى apparemment c'est sa femme qui lui a fait ça alors c'est ce qu'elle fait la dame ou مثنا غاكاش تخدم c'est vraiment très bien vraiment chapeau hein. Je vous tire chapeau madame. Merci madame. Moi je suis convaincue elle a besoin de franchement merci beaucoup ça me touche je suis convaincue d'une chose c'est لما الحاجه تقنع عيسى كالحريه quotidiennement je دوني ثقي ني راس قراتي دا chaque fois d'ailleurs on peut tout gagner et tout perdre صراحه ضرب des amis les perdre de l'argent des amours plein de choses qu'on peut gagner كنروحو نتعوض في الضويه tout mais quand ما تصرح tu te perds toi-même. Jamais tu peux avancer. Si tu n'es pas qui tu es, si tu ne donnes pas. J'ai pas, peut-être, je me dis à des moments, je me dis que j'ai pas grand-chose à donner. Oui, avec le nouveau, je mène un combat quotidien. Croyez-moi, avec vous, c'est un combat quotidien. L'éducation, c'est vraiment c'est magnifique. L'éducation, c'est très important. C'est des filles parce que tu laisses, je me dis, parce que تمطف ماشي للصيفة كان تمطف ماشي للقراية كان تمطف إلا قتيلي إلا كلشي سديلي في الفن إلا كلشي التمثيل الهضرة كلشي إلا تمطف إلا من دفع الدار sur le chaîne. Je connais des personnes. J'ai une cousine un petit peu éloignée qui est dans le nord. Elle fait Sciences Po. Elle est brillante. Elle est très brillante. Et du jour au lendemain, faire un hijab. Et ben ses parents ouvrent, elle les a menacés. الناس كانوا تجمع هذا الصغار اجل لاغير جو تو كيتي وكان اللي نتيني جو مون فو elle abandonne Sciences Po elle abandonne bac plus 24 bac plus jamais je laisserai mon enfant avec porter le hijab jamais de la vie ما ساعقش jamais ماذا قال l'enfant n'y tient vraiment à être dedans moi je l'abandonne c'est une religion surtout depuis que j'ai appris tout ce qui se passe je la supporte pas frère avec fierté parce que mais je te le jure frère avec fierté. Alors, من النوذ كي تسمح سيسني باكلي فراكون avec fierté. وكنا نسعوا منا يلي غادي بلي هذا صغا قمدون هذا صغا هذا بغا تشمالني تو جو أفنكره vraiment sans regret. أسيدي نويا زيرو.
اش Non, كاين هذه vraiment. سلماتين Pardon? تبغى تدير نوم سوال. Non, Bon, Kini, j'insiste à chaque fois, sincèrement, dernièrement, avec l'aide de Nourawalio. Kini, j'insiste à faire, j'insiste qu'il faut vraiment, à tout, à tout, à la base. Il faut, oui, كان الذي في مورثير كلية les enfants بنيتني غير بنيتني في الفيتور خاطر ويقوم يعصر وعنقود نسن جو بونس ماشي داين خاطر ماشي داينا دارقا ما تتابيلي وين لان غير او غير اونت اي اونت يشيك زعما غادي تدخل الموت مي وين يروح فريمون il est convaincu de ces âneries ces conneries je pense pas qu'il meurt donc il faut vraiment دريش ميك ماشي غير ميك ربي يفوق بلاك ديال وضعف كدا ديباسي تيك غوات تاول ميك ربي تسكت فيك زمانه تكنو دار غورس tu peux le vraiment espérons que الجوامع غينيا je souhaite vraiment qu'on trouve une solution الجوامع الشيخ الجماعه باسكو بنشني دار نتي ديال قرانا يقوا ما oublier خاطر سي كون في دي لايف on se bat il suffit de 2 heures de Gwyneth pour nous finir donc tout est passé اثر كوني نبغى تنيد ناوي سوا لا شو نبغى تنيد ناوي سوا الى قدر نسمع donc il leur faut Donc, vraiment je pense pas. il faut vraiment les craindre je pense pas. Je ne pense pas. Je pense pas. non Quand même, trop lâche ils sont trop lâches, voilà. Comment ils parlent, comment ils parlent ce qu'ils lisent, hein, parce que les livres et tout. Personne, tu coules, mais j'espère qui est contre. Rien que pour savoir c'est quoi leur conviction, c'est quoi leur conviction. تسالينا لا تدي تسالين دوكا مساكيت ورغرانا روسينا روزرانا راه يسعى كان مسكين تيكتي هكاكين فوالا ماشي ثاني وكاد يغران وكاد يسندين قارن ودن تصبوا يرى النيفو غارون ها اللي في كل النيفو نكون يقول ترى راه ولي مثال نون وي داكا صرب بلي وكاد مساكيت هادي تسالين وكاد وزرانا شويه ندي كواد تساليني خاطر يا باكي ولا شينا كني غاتني يجن ودسالينا راه وزرانا راه وما جوهري بويزيري الشيخ رزقي وايضا كنا كلنا كل القبيله كل الامام كل الشيخ كل الجماعه زرانا كثير تيلان امشي على ديالي زرا تيدت مادام مسكين مادام وين كني نقول نغري باك بليس كني نقول نغري لا عمري ندي كتبت نغري غرا كي كري غرا ولاش داين كان يدير القض كان كسي داين كان داز دحكان دايور ادر مسل الخبار ما تمسلين وكيقرا وكيل لا عمري ثغريغ نغثاقي لا عمري تيدغري حكايه ثاقي لكن ثاقي لا عمري داز السليغ العمري السليغ وي ثاقي لا عمري السليغ تفن دارني لا باسكو كيسعى داكي وي ذاك ني تطفخني داك ني ما استفوغ غاسني وفلا وني تنافير راني يدوقني الاحاديث موضوعه يا وزاره ما سلغيستي حديث موضوع ماشي يوث احد ازدا ايماز الدمض تكتب سميس صحيح تكتب سميس صحيح البخاري ولاش الموضوع ديالنا صحيح الو تصور ما يتمثل البخاري ياكي اشو يخدم يجمد 600,000 حديث 600,000 حديث 600,000 حديث اشو يخدم يلا ذنت سيستيم هذه سيك خدمنا نتيري ينقثنا كلين يكسب سوا ديزون الضعيف نغ المشبوه نغ الموضوع نغ يكسب ويقاذني الور 600,000 يجد 7,000 شحال يجد 7,563 600,000 600,000 600,000 يكس هيلك يكس وكذا يكس الشك وكذا وليس يتحقر ديك السنين وليس حاله ضعيف يكسيثن يجد 7,563 يجا الصحيح كاد روح هذا ابو جاد مسكين وكذا كيكون فقر تيكون تصطفطني مديني حديث ضعيف انت يزرع لا وليس راه الشمع
من سعيد بويزري واش يقول كي سعيد بويزري يروح غادي يمسلاك البازي ذول غادي يمسلاك ويثير القبايل يدير ويزمير خاطر يزرا تيدت انت غير تمسلين الصحيح البخاري مثلا صحيح البخاري سعيد بويزري يتمسليس الامام مالك هذا الامام مالك سعيد بويزري تمسلي السنن النسائي هذا السنن النسائيه هذا النلدي نتا يزرا شو يلان دي نسائي يزرا شو يلان دي البخاري يزرا اي اسكاك ياكو اي سيد نتدم نخدم يسلي اللايف يزرا انت هي واجمة ce sont des menteurs. ذا شو تني ذا شو تني Ça les gêne pas de mentir aux gens. والي جوهري لا بيبليكاسيون تولي مشي يرقل مشي Je l'ai vu, c'est en arabe. ياك تعرف ولاش. توطف باللي وكاذني نكوني نتريبون ديالها وكاذني نكوني بلا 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 تغيول اللي تمثال ويزمير ريمانيس يزمير ريمانيس ومن بعد يستخدم لا مورال سي كوا لا مورال سي شو تسكن لا مورال ولدما زينك نستخدم لي بلو faible. لا لا مورال Ah oui, parce qu'il y a une petite leçon. En tout cas, ouais, j'ai insisté. لين deux ou trois ثلاثة سافري ذا. وطاسي جاي تزرب شحال ديال السوالين كاين دينمو سي لي غاسيون فريمون il avait tellement يوهم il avait envie de pleurer مسكين ça se voyait dans ولا شوف الكاسي ديالي En tous les cas, ça fait plaisir de discuter avec des personnes à cas. Vraiment, ça fait vraiment plaisir.